آگ لگی اس درخت کو اور جلنے لگے سب پات. ارے اڑو اڑو پنچھیو جب پنکھ تمہارے ساتھ. قریب تو ایک بندہ ویکھیا تو انہیں ویکھیا تے سارے پرندے بیٹھے ہو تھلو اگ جا رہی, انہاں نو پتہ ہی کوئی نہیں تھلو اگ آ رہی. اور بندہ کہن لگا او تسی تے اڑو جلے ہو اور درخت نہیں چل سکدا, تسی نس جاؤ. اگ پرندیاں کے کیا انہاں کہا میوہ کھادا اس درخت دا اور ناس کیے سب پات, اب تو ہمارا دھرم یہی چل جانا ہے.